لاء هڪ اهڙو وڏيرو پي پي اي جو ايم پي اي ظالم معصوم نياڻي نماڻي ان ڏانهن وئي آ ان جي گهرن ۽ زمينن تي قبضو ڪيو ويٺو سردار نياڻي وئي ته الله جي واسطي مان نياڻي آئي آ نماڻي آئي آ اسان جي گهرن تان قبضا ڇڏيو زمينن تان قبضا ڇڏيو وڏيري ڳالهه نه مڃي آ هي سردار هن هي M N A M P A هن اها نياڻي نماڻي گهر وئي آ، قرآن کڻي آئي آ، چي سائين قرآن جو واسطو ٿي اسان جا گهرڙا نه ڊاهيو، زمينن تي قبضا نه ڪيو، گهرن کي آزاد ڪيو. اهو وڏيرو ظالم اٿي ٿو، ڪلاشن کڻي ٿو، گوليء جو ٺڪاء ڪري ٿو، قرآن مان آر پار ٿي ويو آ، نياڻيء جي سيني ۾. نياڻي شهيد ٿي وئي، قرآن شهيد ٿي ويو، او دنيا وارو اڄ اهڙو دور ٿي ويو آ، قرآن کي گوليون لڳا قرآن کي، ڪلهه جي ڳالهه آ، نيٽ تي پرواز ٿي ڳالهه ڪري، اهڙو دور هلي رهيو آ، ڪاڏي وڃن مسلمان، نياڻيون ته شهيد، مرد ته شهيد، قرآن کي به نه بخشيوسين، توهان جي اسان جي ٺلهه جي علائقي ۾ ضلعي ڪشمور ۾. ٽن چئن جڳهن تي مسجدن ۾ گهيري ڪري الله جي گهر ۾ کيس ڪري قرآن جي الماڙين کي باهيون ڏنا، هڪ نه ٻه نه ڏهه نه الماڙين جا الماڙيون باهه ڏيئي قرآن کي ڪيري بڻائي ڇڏيا. ڪي ڪاڏي هيا مسلمان؟ او دنيا وارو اسان جي مسلماني آ ته قرآن جي ڪري آ، هن يار جي ڪري آ، رب کي سڃاتوسي. هن يار جي صدقي نبي کي سڃاتوسي، هن يار جي صدقي هن ۾ راحت آ، هن ۾ شفقت آ، هن ۾ رحمت آ، جڏهن ته قرآن فرمايو، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين چئو سبحان الله. قدر ڪيو قرآن جو اڄ وعدو ڪيو ان شاء الله قرآن پوري دنيا جيڪا هلي ٿي قرآن جي ان ڪرامت سان ٿي هلي قرآن جي دولت سان ٿي هلي پر افسوس ڪلهه جي ڳالهه آهي هڪڙو اهڙو وڏيرو پي پي اي جو ايم پي اي ظالم معصوم نياڻي نماڻي.